دیما پیش بوگا ایں۔ خداوند قدوس ءِ بارگاہ الوہیت ءَ ہر زمان الم ءَ عرض و التماس ایں۔ مولا ذوالجلال مارا شمارا درساں شر گوشگ و شر گوشدارگا چی بعد، اخلاص ءِ گوما گوشگ و گوشدارگا چی بعد، عاجزی ءِ گوما سمجھگ و سمجھائینگا چی بعد، 100 فیصد اے ہبرانی سرا عمل کنگ ءِ توفیق نصیب بکن و مارا شمارا رب پاک 100 فیصد سنت زندگی نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان محترم، ما عرض کو رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ عمر مبارک 63 سال، 53 سال مکہ شریفہ گوست، 10 سال مدینہ شریفہ گوست۔ آ وقتی کہ مکہ شریفہ گوست، آئی مکی زندگی گوشن کہ آئی تفصیلات مئے شمئے دیما آتک۔ دومی 10 سال کہ مدینہ شریفہ گوستاں ہم مدنی زندگی گوشن۔ تو مدنی زندگی پد سئے حساب بہر و تقسیم ایں۔ سے مراحل بہر ایں۔ مرحلہ اول 1 ہجری بگر 6 ہجری، مرحلہ دوم 6 ہجری بگر تاکہ 8 ہجری، مرحلہ سوم 8 ہجری بگر تاکہ 11 ہجری۔ مرحلہ اول تذکرہ مئے شمئے دیما تفصیل دیما آت، تفصیل گوما آت۔ مرحلہ دوم تذکرہ بوگا۔ و پدا من شمئے دیما عرض کتگا کہ مرحلہ دوم دو بلائیں چیز، یکے واقعہ صلح حدیبیہ، تفصیل گوما مئے شمئے دیما، ایشی تفصیل دیما آت۔ دومی مرحلہ دوم خطوط تبلیغ، خطوطانی ذریعہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم دینارا، دین دعوتارا شنگ کو۔ بلاہ بلاہیں سردار و بادشاہانا، مختلف قسمیں بادشاہانا خط دات و دیم the کہ ایمان بیار و مسلمان ببو۔ بازینی ما شما چہ ہمے خطوطانی تذکرہ چلگا، ہمے خطوطانی تبصرہ بوگا ایں، ہمیشانی مذاکرہ مئے شمئے کرا بوگا ایں۔ بازیں انچیں اتاں خطوطانا ادب ءِ گوما ونت، ادب ءِ گوما چارت، ایمان آورت، مسلمان بوتاں، ایمان نصیبہ بو۔ چیزے انچیں بھی بدبخت در اتک کہ آہاں خط ہم بے ادبی کو، ایمان نیا، خدا رسوا و چار جہان کتاں۔ دگہ ہم چیزی مردم چوشے ہم در اتک، خط احترامی کو، گپی کو احتراما گوشدا، نہ منتی، ایمان نیاو، کسی دنیا لالچا، کسی سلطنت لالچا، کسی دگہ دومی و سیمی لالچیا ایمان یارگا چی محروم۔ ہمے پیما گوستگیں رندا ما تذکرہ کتگا کہ شاہ مصر اسکندریہ، شاہ مقوقس، اے بادشاہ سرا صحابی خطا را برت، بعض سوال و جوابی بو۔ اور ایشی احترام گوما خطا را ونت، قدر گوما خطا را وتی کرا داشت۔ لیکن نشیں کہ ایمان نیاورت و مسلمان نہ بو۔ حضرت مغیرہ رضی اللہ تعالی عنہ بیان کن، فرمائنی کہ ما زمانہ ای ایشی چی ساری شتگ اتوں ایشی کرا، آ ٹیم ما مسلمان نیتوں، ایمان نیارتگا۔ وتی ایمان آرگا چی ساری یک وحدی مئی بادشاہ گوں ملاقات کتگا و بازیں جست پرسی کتے۔ او ما شما گوستگیں رندا می جست پرس مغیرہ رضی اللہ تعالی عنہ گوں بادشاہ جو مکالمہ و گپ و ہبر بوتاں، ایشانی تذکرہ کنگا اتنے۔ آخری گپ بچتگا، وقت پورا بو۔ بار بار گوستگیں گپانی تبصرہ بوت کت نہ کن کہ دیمے گپ پدا پش کپاں، وقت ہم مختصر ایں۔ تو حضرت مغیرہ رضی اللہ تعالی عنہ را جستی کو کہ گڑا بریں حالاں بدے کہ یثرب یہوداں گوں اے واجہاں چی کو؟ مدینہ ءِ کوہنیں نام یثرب ات۔ تو بگو باریں یثرب ءِ اے یہوداں گوں اشانی گوما چی معاملہ کو؟ اے واجہ گوما چی معاملہ کو؟ حضرت مغیرہ رضی اللہ تعالی عنہ درائینت کہ اشی ما گو کہ آ مخالفت کنگ۔ آ واجہ سخت خلاف کت۔ گڑا شاں مخالفت کو، شاں گپ و ہبر دور شتاں، جنگ و جدال بیتگ شتاں۔ ایشانی لہتیں مہلوک و گرگ بو، قید کنگ بو، لہتیں مہلوک ایشانی کشگ بوت و جنگ بو، لہتیں مہلوک چہ مدینہ جند در کنگ بو، جلاوطن کنگ بو۔ بادشاہ چے درائینت؟ گوشی، نا، یہود و حاسداں، یہود اش نہ من۔ یہود حاسداں، اش ضد اش سرا۔ یہود اش نہ من۔ باقی چو گپ ضروری کہ انچو کہ ما اے واجہ زاناں، انچو ما اے واجہ سر یقینی زانن نی کہ واقعی خدائے نبی حضرت عیسیٰ علیہ السلام پیشن گویا مانی کہ اللہ رسولی۔ ما زانن نی۔ ہمے پیما، ای مئے پیما، ای ہم زاننتی۔ ہما رنگا ما زاننی، ہما رنگ و دروشم ای ہم زاننتی۔ بلے نہ مننت۔ بلے نہ مننت۔ ضد اش راست۔ مغیرہ رضی اللہ تعالی عنہ درائینی کہ ما، مئے ہمے گپ و ہبر بوتاں، مئے گپ ہلاس بو، دیوان ختم بو، ما پاد اتکوں۔ پاد اتکوں، من ڈنا کہ در اتکوں، من نوں سوچگا لگتوں، عجب حیران بوت۔ پو خوئی واجہ ءِ اثرات، ایشی دعوت ءِ اثرات ہچو دور تک اتکگا۔ ہچو دور تک واجہ دعوت ءِ اثرات اتکگا۔ ملاقات تنگری نبوتا من نگائیں تھی۔ اے بلا بلائیں شاہان عجماں، عجمانی بلا بلائیں بادشاہ، معمولی مردم نہ۔ اے بلا بلائیں بادشاہ، شریں آبادی، ایشانی غلام انت، ایشانی رعیت انت۔ او اے چو عاجزی آئی ناما گیت، ویرا منگا ہیں، آئی شریعہ زانگا ہیں۔ اور اے واجہ ہر رو مئے لوگ ءِ دپا کہ مارا منت کا، سماجت کا، مارا دعوت دا، سمجھائینی، نصیحت کا، ما انگا ایشی گپاں نزورگا ہاں۔ گوشی، ما سوچ کو منی دل ءِ سر آساری کا۔ منی ارادہ بدل بوت۔ من دگہ مردمے بوتوں، اے سوچے گوں۔ حقا کہ تو دل ءِ چماں پچ کنے و چارے، سمجھگ ءِ نیت ءَ گوش دارے، عمل ءِ توفیق رسی۔ گوش دارگ ءَ کہ تکبر کنگا ہے تو اے دیم و آ دیم و ترا ٹاپینے، خدا محتاج نہیں۔ چونکہ ایشی عاجزی کو، سمجھگ ءِ کوشش کو، معلومات گپت، سراسر۔ گوشی، ہما وہدا منی ارادہ بدل بوت۔ گڑا گوشی، من لوگا نہ شتوں اے بری، من اسکندری ہمدا داشت۔ مصر بلائیں صوبہ ئے اسکندری۔ من داشت ہم۔ چوشیں پادری نیست کہ من ایشی ملاقات نہ کناں، ہر کسی کرا شتوں۔ آخرا بلائیں ٹریں شانی یک عالمے عیسائی پادری یا انچیں بلائیں شانی بزرگیا کہ کسی ءَ جنجال و مصیبتی گی، بیماری گی، رواں ایشی کرا دعا کنائیناں۔ من شتوں ایشی کرا۔ من شتوں ایشی کرا۔ من ایشی را گو کہ اے وڑیں ہبری مئے کرا یلہ ایں، ایشی بارہ تئی چی تاثرات؟ گوشی واقعی پیغمبرے کیت۔ عیسیٰ علیہ السلام مذہب گواہیں ہبرے، انجیل مبارک گواہیں ہبرے۔ یک پیغمبری کیت، حضرت عیسیٰ علیہ السلام ءَ بعد دگہ پیغمبر نہ، ہمائی نمبر ہیں، آخری زمانے پیغمبر بیت۔ آ اے صفاتانی مالک بیت، اے خوبیانی مالک بیت۔ تمامیں گپ و ہبرے حضرت مغیرہ رضی اللہ تعالی عنہ دیما بیان۔ درستیں تفصیلات حضرت مغیرہ رضی اللہ تعالی عنہ دیما۔ حضرت مغیرہ رضی اللہ تعالی عنہ گو کہ دگہ انگا دگہ گپی چیزی تئی ذہن است، آیا بھی بگوش۔ گوشی ایشی دگہ خصوصیتی کہ پورے جہان سرزمین آئی واسطہ مسیت کنگ بی۔ آ دگہ چونے ہر کس عیسائی عبادت کنگ بی، کنیسہ برو وتی۔ یہودیاں، عیسائیاں عبادت ہے کہ وتی ارادہ بی، آ وتی گرجا گھر و کنیسہ برو۔ لیکن اے امت ہے، اے پیغمبر امت ہے، خصوصیت ایشی، اے ہر جگہ مصلی چیرگیجی بے عبادت کا نماز ہے بس۔ ہر جگہ مصلی چیرگیجی مسیت آئی واسطہ۔ ہر جگہ نماز بکن، نماز بی۔ مسیت مرو، اشکو مسیت نماز پش کپتے، لوگا نماز کو، نماز بی۔ پلا نماز کو، نماز بی۔ اے خصوصیت ایں جنی، ہر جگہ عبادت کت کن۔ عبادت ہر جگہ کت کن۔ وتی مسجد علاوہ آدگہ جاگہ بھی آئی واسطہ مسیت تنگ عبادت کت کن، قبول بی۔ آہانی بلی قبول نبی، بلا خصوصیت۔ شما پشتانو مان دات۔ اللہ تبارک و تعالی ہمیں گپ و ہبر و فکر و نظرانی برکت اللہ تعالی منا ہمیں ایمان نصیب۔ ایمان آو مسلمان۔ خیر، ایشا چی بعد اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک بہترین سلسلہ شروع فرمائیں۔ خطوطانی سلسلہ چلگائیں، بری ای شاہ سرا، بری آ بادشاہ سرا، خط و خطوطاں دیم دیگائیں، ایمان آرگے دعوت دیگائیں۔ ہمی سلسلہ یک کڑی، ہمی لڑی یک مرواردے۔ حضرت علاء ابن حضرمی رضی اللہ تعالی عنہ انت۔ حضرت علاء ابن حضرمی رضی اللہ تعالی عنہ آرا رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم یک خطی دات۔ اے خطارا بزور منذر ابن ساوا کہ بحرین بلائیں بادشاہی، برو اے خطا بدے، اے خط توکا دعوت مانی کہ او بادشاہ ایمان بیار۔ او بادشاہ مسلمان ببو، مسلمان بے بادشاہ تئی اگا ایمان نیارے گڑا تئی بادشاہ خطرہ توکا انت۔ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم جلیل القدر بادشاہ، جلیل القدر صحابی حضرت علاء ابن حضرمی رضی اللہ تعالی عنہ آرا خطارا دا کہ تو برو اے خطارا منذر ابن ساوا کہ بادشاہی بحرین شاہی برو ہمایا بدئی۔ حضرت علاء ابن حضرمی رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم امانت گونن، رسول پاک صلی اللہ علیہ وسلم ودیت گونن، رسول پاک صلی اللہ علیہ وسلم قاصد، رسول پاک صلی اللہ علیہ وسلم، رسول پاک صلی اللہ علیہ وسلم خط گونی، ایمان دعوت گونی روگائیں۔ دانکہ کہ تو حضرت علاء ابن حضرمی دانکہ بادشاہ حضرت منذر کرا سر بی، منذر آرا گوشگ لگی، آئے منذر، چیزی ہبراں گوں تو من کنگی ام۔ او منذر، تو دنیا اعتبارا یک عقل مندیں انسانے ئے، تو دنیا اعتبارا یک ہوشیاریں مردے ئے، بلے منی گپا گوش بدار، آخرت بارہا کور مبو، آخرت بارہا نادان مبو، آخرت بارہا ناسمجھ مبو، آخرت بارہا بے سمجھ و بے عقل و بے وقوف مبو۔ دنیا وا تو ہوشیارے، بلے آخرت بارہا بے وقوف مبو۔ آخرت بارہا بے وقوف مبو۔ تو ای مذہب توکا ئے، تئی مذہب مہلوک آس عبادت کنگا ہاں۔ تو ای مذہب توکا ئے، اے مذہب مجوسیانی مذہب اے۔ تو ای مذہب توکا ئے، اے مذہب آتش پرستانی مذہب اے۔ تو ای مذہب توکا ئے، اے مذہب آس عبادت کنوکانی، ہما مردم کہ ہما مردم وتی آسارا وتی خدا سمجھگا، ہمیشانی دین و مذہب ایں۔ لہذا اے بدترین مذہب ایں، اے یک بدترین مذہب ایں۔ اے مذہب کارا یلا کن، اے مذہب عبادتا یلا کن، اے مذہب عقیدہ یلا کن، اے مذہب ستکانا یلا کن، اے مذہب طور و طریقانا یلا کن، اے مذہب رسم و رواجانا یلا بکن۔ ہما اللہ بمن، ہما اللہ ایگا بمن، ہما ذات عالیہ بزور کہ آ ذات عالی دروگ نہ بندی، لہذا ہما ذاتی کہ دروگ نہ بندی، تو آ ذات تصدیقا پرچا دل جنگا ئے؟ ہما ذاتی کہ خیانت نہ کن، آ ذات ایمانداری و امانت داری بارا تو پرچا دل جنگا ئے؟ آ ذات کہ مہربانی، تو پرچا آ ذاتارا یلا داتا؟ لہذا تو ہما ذاتا بزور، ہما ذاتی کہ آئی گپانی توکا خلاف مانے، آئی گپانی توکا ردی مانے، آئی گپانی توکا عیب مانے، آئی گپانی توکا خلاف مانے، آ ہما ذات گپے بارہا، ہما ذات عالی گپے سرا تو پرچا بھروسہ کنگا، تحمل کنگا ئے؟ آ ذاتی کہ آئی گپ چہ عیبا پاکاں، آ ذات گپانی زورگا پرچا تو دل جنے؟ آ ذات کہ خیانت جندا پاکیں، آ ذات ایمانداری و امانتداری تو پرچا دل جنے، آ ذات کہ دروگ ہچبر نہ بندی، آ ذات عالی تصدیق کنگا چو پتہ ترسگائے، ہمائی بزرگ، ہمائی بزرگ۔ ہما ذاتا بہ من آس چی کہ تو روک کو تو مجھے عبادت کنگا۔ لہذا من ترا گوشگاؤں، بے شک آ ہستی کہ محمد الرسول اللہ انت، آ بے شک اللہ نبی انت، آ بے شک اللہ رسول انت، اے اللہ ہما رسول انت، اے اللہ ہما بابرکتیں نبی انت، اللہ ہما بارحمتیں نبی انت کہ اے نبی ہرچی حکم دیگائیں کہ اے کارا مکنے، تمام عقل مند بھی گوشگاں کہ واقعی کنگی کارے نئے۔ اے ہما بابرکتیں رسول انت، ہرچ کارے نہ کنگے حکما دیگائیں، ہر گپے گوشگائیں کہ اے کارا مکنے، اے ہبرا مکنے، اے گپا مکنے، اے کارے تہا مبتلا مبے، اے کردارے تہا مبتلا مبے۔ تمامی ذی عقل و ذی شعور و سمجھداریں، بیداریں، زانتکاریں مردم بھی منگاں واقعی کنگی کارے نہ انت۔ تمام عقل والہانی مرادیں، اے انچیں دینے کہ تمام عقل والہانی مرادیں، اے انچیں مذہبے کہ اے مذہب تمام سمجھدارانی مراد و تمنا انت۔ ہر کس ہرچی گپ زوری۔ اے دین ہرچی گپ ما سمجھدارا پیش کن شی، ہائے ہائے، واقعی گپ ہمیش انت۔ مئے گپ بھی ہمیش انت، سمجھدارانی گپ بھی ہمیش انت، ذی عقل و ذی شعوری مردمانی ہبر ہم ہمیش انت۔ من نیتی، درستی من نشی گپ۔ آ کہ سمجھداری آئی شی گپ زوری۔ اور نصیحتی کہ گوشتیت، بدترین مذہبی توکا ئے تو۔ اے تئی ہما مذہب انت۔ تئی اے مذہب مردم نکاح کنگ و انچیں جنینانی گوما کہ آ جنینانی نام گرگ نہ بیت۔ اے تئی مذہب و دین کہ تو زرتا ایشی زورگا ئے و ایشی ترا پیروکار گوشگا ئے۔ اے انچیں مذہبے، اے انچیں مذہبے کہ اے مذہب مردم انچیں ورگ ورا کہ آ ورگانی سلیم الطبعیں مردم، سمجھداریں زانتکاریں مردمے کرا، پاکیزیں مردمے کرا ورگانی نام گرگ بی دل پژی۔ تو شتا وترا ہمے مذہب توکا کو، تو یک سمجھداریں مردمے۔ تو غور بکن بچاری چونیں تعلیمات کہ شمارا دیگا انت۔ اور گوش بدار اے ہبرا، اگر تو آس عبادت یلہ نکا، مرچی تو دنیا توکا آس عبادت کنگا ئے، ہمے آس باندا روز قیامت تئی سزا و عقاب طور ترا وارت۔ سمجھو بزانو۔ ہمے آس مرچی شما عبادت کنگا ئے، ہمے آس روز قیامت شمارا وارت۔ لہذا وتی رخا سیدھا کن، سمجھداری زندگی بزور، پاکیزی مذہب بزور، ہمیش سرا عمل بکن۔ پاکیزی مذہب بزور، وتی دامنا ببند۔ اے سلیں مذہب کہ بدترین مذہب، ایشی ہچ حقیقت نیست، یلہ بدے۔ منذر ابن ساوا، حضرت علاء ابن حضرمی رضی اللہ تعالی عنہ، اے تقریر دلپذیر اے دیما کو، زبردست بیان کی۔ زبردست بیان ہے۔ حضرت علاء ابن حضرمی رضی اللہ تعالی عنہ خط دیگا چی ساری انچیں بیان کو، خط پچ کنگا ساری ایمان یا مسلمان۔ انچیں پر اثر بیان ہے۔ تو چی سمجھتا کئی شاگرد؟ ہما ہستی کہ اے سرا قرآن نازل بوگائیں، ہمائی کرا قرآن سیکھگائیں۔ ہما ہستی کہ اے سرا وحی نازل بوگائیں، ہمائی کرا بابرکتیں تعلیم حاصل کنگائیں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دیم پہ دیمی شاگردا چون با اثر نبی، چون پر اثر نبی۔ بیانی انچی کتی خط پچ کنگے ساری ایمانی ضرورت نہیں۔ تئی تعلیمات، تئی ہبر ترجمانی کو، حق ادا کو تئی گپائیں ترجمانی۔ ایمان یا مسلمان۔ گوشگا لگے حضرت منذر ابن ساوا ایمانی آورت، مسلمان بو۔ گوشگا لگے کہ اے ہرچی تعلیماتانی ناما گرگائے تو من وتی مذہب بارہا، من وتی دین بارہا شریا غور و خوض کتا۔ تئی گپانی مطابقا، منی پکرانی مطابقا، اے جو دینی صرف دنیائی دینی، صرف دنیائی، کلداری بلکہ رسی۔ یکے توار کو بیا باس عبادت کنن دے، شما پیسہ مت دنگو، راحت دنگو۔ دنیائی سہولتی دینگو، اشکو، اے دنیائی۔ لہذا ما مذہب بارہ غور کتا، اے جو مئے مذہب ایں، مجوسیانی مذہب ایں، آتش پرستانی مذہب ایں، آس عبادت کنوکانی مذہب ایں۔ اے مذہب بارہ ما غور کتا کہ اے مذہب، اے دین صرف و صرف دنیائی مذہب ایں۔ لیکن قربان باتوں محمد رسول اللہ شان اقدس سرا کہ اے دین کہ ترا گونے، اے دین کہ تو پیش کنگائے، شمے جو دینی، اے دین دنیا و آخرت گن۔ لہذا کسے اگاں دنیا ءِ مرادا و تمنا لوٹی، دنیا ءِ تمنا لوٹی، اے دینا بزوری، اگاں راحت مرگ لوٹی، گڑا ہمے دینا بزوری۔ کافر گوشگائیں، ایمانی اور مسلمان۔ گوشی ما ہمے سمجھی کہ کسے مرادانی زندگی لوٹی، تمنانی زندگی لوٹی، گڑا ہمے دینا بزوری۔ اگاں کسے آسانی راحت مرگ لوٹی، گڑا ہمے دینا بزوری۔ مرگ علاج نہیں، ہچ وڑا کہ، ہچ وڑا کہ۔ اے و سک سخت ایں۔ بس ہرچی کوشش و کاوشت و محنت بوگائیں، صرف مرگ آسان کنگ واسطہ۔ آسان کنگ بی، ایش ختم کنگ نہ بی، ایش علاج نہیں۔ البتہ ایشرا آسان و ممکن بنینگ بی کہ تکلیف سگت بکنی۔ اے صورت است، ختم کنگ نہ بی۔ چوشیں محنت نہیں کہ ما ممیری۔ چوشیں محنت نہیں کہ چہ موتا پاک بی بی۔ کل نفس ذائقۃ الموت۔ ہر کس مرگ است، مرگی۔ راحت لوٹے، آسانی لوٹے، سہولت لوٹے، تو شے مرگ منی آسان بی بی، دینا بزور۔ یکیں جملہ مارا شمارا بس پہ نصیحت حاصل کنگا۔ گوشی اگاں تو تمنا زندگی یا لوٹے، اگاں شما مرادانی زندگی یا لوٹے، مرادانی زندگی یا لوٹے، گڑا ایمان بیارو ہمے دینا بزور۔ اگاں آسان و راحت مرگ لوٹے، گڑا ہم ہمے دینا بزور۔ آسانی موتی لوٹے، راحت موتا لوٹے، ہم ترا ہمے دین زورگی، مرادانی زندگی لوٹے، ہم ترا ہمے دین زورگی۔ پدا عجیبیں گپے جتی۔ گوشی مرچی اچی ساری منی مزاج عجیب و غریب بوتا، تئی تقریر دلپذیرا چی ساری، تئی منی کر آئیگا چی ساری، تئی گپ و ہبرانی پیش کنگا چی ساری، ہر کسائی دین و مذہب زرتا، من حیران بوتگوں چونی دینی زورگائیں، من تعجب تا کپتگوں، لیکن نوں منی مزاج عجیب و غریبیں۔ مرچیا چی بعد، نوں مرچیا چی منی مزاج ایشیں، ہر کجا مردمے ای دینا مزوری منا حیرانگی بی، ای دینا مزوری منا تعجب بی۔ ساریا کسی دین زرتا من حیران بوتگوں چیا زوریتی، نوں کہ من مسلمان بوتوں، نوں و من گوشی یک کسی دینا نزوری من حیرانوں چیا نزوریتی۔ ساری من گوشتا پر یک کسی ای دین زرتا من حیرانوں ایشی چیا زوری۔ نوں کہ من مسلمان بوتگوں، منی مزاج انچو پاکیزہ بوتا و بدل بوتا کہ نوں ای کسی دینا نزوری من حیرانوں پرچا نزوری۔ مزاج بھی بدل، طبیعت ہم بدل۔ گوشی خط لکھی من رسول پاک صلی اللہ علیہ وسلم سر۔ خط برو واجہ بدے، ہرچی جواب دا منا حال دے۔ خط لکھتی۔ خط توکا چی لکھتی؟ خط خلاصہ گوشی۔ ہے یک خط منذر ابن ساوا ءِ نیمگا کہ بحرین ءِ بادشاہیں، ہما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نیمگا۔ من و مسلمان بوتم، بحرین ءِ مردمانا ہم ایمان پیش کو کہ شما مسلمان ببے۔ اشانی توکا لہتیں مردماں ای دینا را پسند کو، لہتیں مردماں ایمان آؤ، دگہ لہتیں مردماں ایمان نیارتا، آ ای دینا پسند نہ کنگا۔ دومی ہبر اشی منی ملک ءِ توکا لہتیں مجوسی ہم ہستن، لہتیں یہودی ہم ہستن، اے ہم دین ءِ قبول کنگ ءِ وڑا نیاں۔ نوں تو منا بگو گڑا اشانی گوما چی بکن؟ جواب ءَ رسول پاک صلی اللہ علیہ وسلم ہم خطے نبشتہ کو، پدا منذر ابن ساوا نیک بخت سرا کہ تو مبارک کہ تو ایمان آرتا، تو اللہ ءِ وفادارانی گپانا زرتا، تو ایمان آرتا و تو مسلمان ئے، لہذا ہر کس کہ مسلمان ئے، آئی ءَ نیک دعائے حقدار ئے، آئی ءِ واسطہ دعا کناں کہ مولا ذوالجلال خطا کارانی خطانا معاف بکن۔ خطا کارانی خطاہانا مولا ذوالجلال معاف بکن۔ تو اگاں جب تک بادشاہ ئے، بادشاہت بھی تئی، تو ہما رنگا کہ ایمانا چی ساری بادشاہ بوتگئے، لہذا ایمانا چی بعد بھی بادشاہ ئے۔ ایمانا چی ساری تو ہما چیزانی واہند بوتگئے، ایمانا چی بعد بھی تو ہما چیزانی واہند ئے، ہما ملک و دیار و میتگانی واہند ئے۔ ترا کس نوں ہچ گوش نہ کن، جب تک کہ تو ٹھیک چلگائے، جب تک کہ تو درست چلگائے۔ اگاں تو درست چلگائے، ترا ما بادشاہی مسلمان ہچبر نہ کشاں۔ تو بادشاہ بوتگئے، بادشاہ ئے، غلطی کو گرگ بے، خطا کو گرگ بے، کرپشن کو، زر وارت مہلوک ءِ گرگ بے، گڑا ترا معافی نی۔ بلے چی مسلمان۔ باقی ایشی جب تک درست چلگا ترا ما معزول نہ کناں۔ دومی ہبر ایشیں، ہر کسے کہ دینا نزوری، دین ءِ پیش کنگا چی بعد ہم دینا نزورگا ایں، پاکیزہ اخلاق ءِ پیش کنگا بعد بھی دینا نزورگا ایں، دل مرتا۔ ایشانا بگو شما جزیہ بدیے، شما جزیہ بدیے۔ ہر کس ایمان کاری مسلمان ہر جگہ بوتا ہما وڑ بی بی، ہر کسی گوما بوتا ہما وڑ بی بی۔ ہما دولتانی توکا بوتا ہما دولتانی توکا بی بی، آئی را نہ سوالے نہ جوابے۔ لیکن ہر کس کہ ایمان نیاری جزیہ بدن۔ جزیہ یک پابندی۔ ملک بی بی مسلمانانی، کافری ادا رہائش کنگا بی بی۔ آئی سرا ماہانہ سالانہ یک چیزی مقرر بی کہ تو سالانہ یا کہ ماہانہ انچو بدے۔ آ کہ ایشی داں، ایشی ذمی، کافری بلے ذمی ہے۔ ذمی کہ بین مسلمان ہے، مسلمانانی و مسلمانانی حکومت ذمہ داری اے مرد حفاظت بکناں، اے مرد خیالداری بکناں، اے مرد گوما شر اخلاق گوما پیش بیاہاں اور ایشی درد و تکلیفاں ہوار ببنگو تا شر اخلاق ایشی پیش بدارے تاکہ دلمانگ بی، ایمان بیاری، مسلمان بی۔ ایشی مال و دولت کس دزی کت نہ کن۔ ایشی کارا کس، انچو کہ مسلمانان جان و مال حفاظت، انچو ایشی ہم جان و مال حفاظت۔ اگرچہ ایمان نیاورتا، لیکن جزیہ دیگا، ایشی بدلا یہ حفاظت کنگی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ زمانہ اور جزیہ مختلف مردمانی سرا مختلف گنجائش مطابق لاگو کنگی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ زمانہ 4 درہم بگر تا 40 درہم تک مردمانی سر مختلف ریٹانی سر مقرر کنو، تو ایچو بدے۔ کافر ہیں، ایمان نیارگا، ایشی بدے۔ ایمان کارے، ترا جست پرسی نہیں۔ ایمان نیارے، گڑا ترا دیگی۔ مسلمانانی ملکا نشتگے، مسلمان زمین سر نشتگے، ترا سر لازمی شم بدے۔ ماہانہ سالانہ ہر کس وتی گنجائش مطابق، ہمیں چو گنجائشی است، ہما گنجائش مطابق سر لاگو کنو۔ داں کہ ما عرض کنگا ہوں، 4 درہم بگر تا 40 درہم تک حضرت عمر رضی اللہ تعالی عنہ مختلف رنگا، مختلف وڑا ہر کہ گنجائش مطابقا اے چیزا را آن سرا لازم و لاگو کتگ۔ اے پیما حضرت علاء بن حضرمی رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم پیغام را کہ منذر ابن ساوائے کرا کہ آؤ، آئی ہم دین و اسلام نیکیں اخلاق و شریں تعلیمات چی متاثر بو، آئی ایمان آورت و مسلمان۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی ہرچی گوشت و گوشداشت ما شما رسی سمجھگ و عمل کنگ توفیق نصیب بکن۔ وآخر